بسم الله. انا اسمي محمد ولدي علي ونبيع طماطه موريتان ندور طماطه المغرب تجي هاي طماطه موريتان وني احمل نهار تبجق واعر ويا نحن ما عندنا روش ندور المغرب يجي واعر. محمد ولدي فاندور دو كاروت. J'approuve la décision autorisant à nouveau l'entrée des carottes et des tomates importées du Maroc. La mesure relative à l'arrêt des importations a provoqué une forte hausse du prix de la carotte sur le marché, dont le prix a atteint 28 MRU. يوفروا للسوق يعود ياسر ياك يعود الناس ما تحتاج شيء من مرقب. خديجة منت الشيخ. J'aime les légumes ici et ceux venus du Maroc. Cependant, du point de vue qualité, les produits importés sont meilleurs et nos maraîchers doivent faire des efforts pour la mise à niveau de leur production. زين عندي قبالة من لقيم مروك يجينا هون وزين عندنا خضرة زينة وبقيمتها. لما لك سمعتوا الزينه افضل هي من الخضروات الاخرين غير ما اللي قلت لك في اثناء كلامي هو الحقيقه ان احنا التجار الصغار نشتري من عندهم الكبار ونختارهم يعودوا عندنا من التسائر زينه مختلفه عندنا احنا التجاره اللي قرصنا قبل من عندهم وعاطينا تسعيره نقدروا نخرجوا بها. احمد والعمار جو بريفير لي ليغيم فوني دو ماروك بور دي روزون ليي ا لا كاليتي اي او بوسيبيليتي دو كونسيرفاسيون بوندون بليزيور جور لو مارشي دو اتر اوفير ا لا كونكورانس pour créer les conditions favorables au maintien des prix à un niveau abordable au-delà de la qualité.